تزوجت عراقي وقعدت. ايش عندي هنا بالعراق؟ والله يروحون فدوة ضحكتك يا ماما، يروحوا لك فدوة. طبعا كل من وبلده، اي والله كل من بلده يحترمها. لا ما يبكي، جاي يلعب. ابوه منو؟ ابوه تاج راسك. عمره 8 شهور ونص. صار أريد خلطة تفتيح. مو عيني هن كلهن خطية، يعني الأغلبية حشا الزينات، حشاهن، حشا اللي يحبني وحشا الشباب اللي تحبني وهيجي، وأغلبهن مضغوطات، بس ما أدري شنو السبب. يعني أنا قاعدة بالبيت وضغطتهن، لعد لو أنزل على ال stage شو يصير؟ استغفر الله يا ربي. متندمة على ماضيك؟ لا بالعكس، أحلى ماضي. من كل ما ضوج أطب أفتح الحفلات مالتي. بدي أحاكيكي في موضوع مهم. هسه الموضوع مالته كلش تافه، كلياتنا نعرفه بنات. ايه ايه طبعا العراق وسوريا أخوة واحد. شو أنا والله ما تهنيت بالقندومي. شنو اسم البيبي يزن؟ تنصحين أسوي شفتي من المركز اللي سويتي يمهم؟ يا مركز؟ ضحكتيني فيفا. شو متغيرة؟ طبعا قابل يعني أضل مثل ما أنا مثلا.